و گوارانی چوشیں عظیم الشانیں ریلی دیتا۔ بلا مبالغہ، اشی توکا دگہ ہچ مبالغہ نے، 10,000 ءَ گیش، لہتے اشی 15,000 ءَ گیش، 10,000 ءَ گیش مرچی مئے مات و گوار درتکگاں، صوبائی نااہلیں و نالائکیں حکومت ءَ را ادے ظالماناں اے پیغام دا کہ شمئے ظلم ءَ چہ مئے غیرت مندیں مات و گوار بی تنگ آں۔ بلے شیم قومی میڈیا ءِ واسطہ، قومی میڈیا، ہمے میڈیا اردو چینل اسلام آباد و کراچی ءَ کہ چلگایاں، اشانی واسطہ کمو شیم بگوشے۔ اشاں پیش داشتہ مئے گوارانی ریلی۔ شما دیتا کسیا؟ ہاں؟ چہ ٹائم؟ 9 بجے؟ ہاں؟ 9 بجے شی جیو کمو بے، چار کمو بے، 8۔ کہ قومی چینل کہ مئے استاں، آ باوا چارگا نے کشا۔ کدی ما چاریں بریکنگ نیوز چیے کہ دہلی ءِ یک اداکارے یا 30 سال بیتا مرتا۔ او 30 سال ساری مرتا، ما چے کریں؟ آندی نہ مرتا، 30 سال پورے ہو گئے مرے ہوئے۔ مئے قومی چینل پیش دارگا انت۔ یکے گوشی جنکے کہ منا سندھ اسمبلی ءِ یکے گوما سیر کتا، ظاہر نہ کتگ نام۔ سایا مایا مئے میڈیا بریکنگ نیوز کسی ءِ مرد کئے۔ کدی گوشی پلانی ءِ، کدی گوشی پلانی ءِ، کدی گوشی مئے پورے 3 ماہ آ جنکے دپا بگو، ما خدا واسطہ یکے در پہ بگوشی واجہ چینل ہم بس کرے، یکے در پہ واجہ منا۔ بلے خاموش با۔ یعنی 3 ماہ مئے قومی چینل بریکنگ نیوز آئی روزانہ داتگے کہ حریم شاہ مرد کئے۔ شہ کئی گوما سیر کتا۔ آئی خالی گوشتا کہ من ناما ظاہر نہ کناں، من سندھ اسمبلی ءِ یکی گوما من نکاح بیتا کپیا۔ پورے پاکستان ءَ یک کشا پیش داشتگی۔ لاہور کے دودھ کے دکان میں چوہا گھس گیا۔ جیو نیوز ءِ بریکنگ نیوز ہے۔ لاہور کے دکان میں، دودھ کے دکان میں چوہا گھس گیا۔ گوجرانوالہ کے کمشنر کا کتا بازیاب ہو گیا۔ یہ حقیقت ہے، یہ مذاق نہ کر رہے ہیں، یہ بریکنگ نیوز ہے۔ کراچی گارڈن کا گدھا مر گیا۔ ما ادا 10,000، 15,000 مردم درکائیں بلوچستان ءِ۔ ما ہمارا بلوچستان کے لوگ، بلوچستان کی مائیں اور بہنیں پنجاب کے چوہے اور بلی سے، بلی زیادہ اہمیت رکھتے ہیں قومی چینل کے یہاں۔ ہمارے بلوچستان کے خواتین، ہمارے بلوچستان کی مائیں گوجرانوالہ کے کتا زیادہ اہمیت رکھتا ہے قومی چینل کے پاس۔ وہ بریکنگ نیوز چلتا ہے۔ کتا، چوہا، گدھا، اس پہ بریکنگ نیوز۔ ما مذمت کریں اے پورے عظیم الشان دھرنے توسطا کہ مرچی انشاءاللہ مرچی خواتین گوارانی مئے ریلی بھی انشاءاللہ اشانی دپا یک شوق شاماتی بیتا۔ ابے ظلم نظام ہے۔ آیانی کہ تصورا نہ بیتا مالا کہ زی انچو کہ استاد صاحب کو ما زی گپ جتا ہے۔ ما زی اپیل کتگ وتی گوار۔ او ایک دے بلائیں تعداد در اتکا۔ اگاں ما ہفتگے تیاری بکتے، ہفتگے ما اپیل بکتے، اشرا مردین شمارا گوازینتگا، مرچی بھی شمارا گوازینتگا۔ ہاں، شما ہمے کدا چاپ بجنے، بلے جنینا شمارا گوازینتا۔ بلے لوگا رہتا، وتی چکانی مرچی تعریف، یک شما مرد اصل وتی لوگی تعریف نہ کن۔ بلے مرچی برو تعریف بکنتے۔ مرچی شما چاہ دیما بدیتے۔ مرچی شما چاہ وارینتے۔ پرچہ مئے سر فخر آیاں بلند کتا۔ آیا مئے سر مرچی فخر بلند کتا۔ یک روچے ما بھی، شما بھی خدمت بکنے۔ انی نماز سر یکے گوشگا اشی مرچی در نہ، مرچی گوشتگی بھی من نگن نہ پچا، نگن برو تندورے بگر۔ وہ دوائی ہر روچے وہ بگر، ظالم۔ یک کشا ہمیں کہ مرچی مظاہرہ ہوں پہ، شمارا عزت ہوں بدا، پدا نگن ہوں بے پچی۔ مرچی برو تندور مرد وت لین بہ بی تو باید نگن بگر۔ مرچی آئی حق ہے۔ گوارانی باری ءَ تالی چہ کم لگگ ءَ۔ چوشیں ظلم۔ گوارانی واسطہ شوق ءَ تالی بجنے۔ مئے و سورا انگا 300 400 خواتین پش کپتا، گاڑی نہ بیتا۔ بس، چیزو، ٹیکسی، ادا چہ بھی راہ داتا۔ آیا پدا شتے شما روڈ بلاک کنے، انی مکنتے، صبر کنے۔ یا پری کتگے شما چکا پدا کشتگے، بس مر بریتا۔ یعنی ما شارٹ نوٹس سرا اکدے بلائیں۔ ما کسا بریانی نہ داتا۔ اور کسا نہ گوشتا بیائے مئے ریلیا بے نظیر انکم سپورٹ پیسہ درکے من ترا دیانے۔ کسا نہ گوشتا ما۔ الحمدللہ ما شروع وتی گوارانی غیرت مندیں گوار اکدیں بلائیں تعدادے آ۔ حقیقتاً من کدی بھی نیتا کراچی آ کہ اگا اودا 2 کروڑ قریب آبادی ہے، اودا اکدیں بلائیں ریلی درکے آ 2 کروڑ ہے گے۔ منی آبادی مئے 3 لکھ ءَ، 3 لکھ ءَ چوشیں درکے۔ منی ہیال ءَ مئے مات و گوارا پاکستان ءِ مستریں ریلی کتا مرچی۔ بھئی 2 کروڑ ءَ اکا درائے گو 3 لکھ ءَ بلائیں حاضری بیتا مرچی۔ اور یہ الحمدللہ اشی شر اثرات انشاءاللہ باں، انشاءاللہ۔ مئے کہ مطالبات ءَ پدا دورائنے ہما ٹرالر مافیا، بارڈر ءِ پچ بیگ، واجہ انی تربت ءَ میٹنگ ءَ کتا، اسی اعلان کتگا کہ یہ نہیں ہوگا، وہ نہیں ہوگا، وہ نہیں ہوگا۔ پر ایف سی والا گپا زیری واجہ نہ زیری۔ ایف سی والا بارے جست کتگے، انچو کہ آرڈر شہار ایف سی والا جست نہ کتا بیتگے۔ ایف سی والا گپ نہ زرتا، شی بارے واجہ گپا ایف سی والا زیری یا نہ زیری۔ بارڈر او سوبی بھی مئے ٹرالر بارے، سوبی مئے آ ماہیگیر پسنی ادا موجود ہے۔ سوبی شی ماور جتگت کجے پسنی ماہیگیر پاد بے۔ اورماڑے حاجی امین نہ نشتہ اشتاو۔ حاجی امین نہ اشتاتا۔ سوبی ٹالر شی ماور جتگا۔ سوبی چکا ٹالر بیتگا؟ 50، چا؟ گوشی نیوی کارائے، ایم ایس کارائے، فشریز کارائے، کجا کارائے؟ اے ڈگارے رونگائے بڈنا۔ کجا کارا؟ آیا صوبی 50 ڈالر حاجی امین نے ماور درتگ۔ آ موجود ہے۔ صوبی۔ ای انگا موجودہ مارا ریپینگے، مارا بڈگے کوشش کنگا، بارڈر مارا بڈگے کوشش آیا، چیک پوسٹ سر مارا بڈگے کوشش آیا، کوسٹ گارڈ کرا، کسٹم کرا، ہمیں کدا گاڑیاں یا داراں لانچاں۔ انشاءاللہ ہما کہ مئے مایوس نوجوان شی بارے مارا گاڑی رسا یا نہ رسا، ما شما گوما وعدہ کتا، آرڈر مارا پیسرا رستا بیتا کہ ڈی سی مارا ڈی ایس پی داتا بیتا کہ گاڑی نہ داتا، ڈی ایس پی لا۔ شمارا جب تک گاڑی نہ رسا، مئے دھرنا ختم نہ بی۔ شمارا، شما موجود ہے، قربانی دے گے۔ ہما اولی روچا میں دائے۔ ادا چتو ختم نہ با۔ گوشی ایف I R ختم نہ بی۔ مئے و دیما پاکستان عدالت چتو ختم نہ بی۔ چیف جسٹس آف پاکستان ءَ شراب دست وت گتگ ءَ، وتی پیئر اشی چہ چست کن بر، ہمے بوتل عدالت ءَ سر بیتا، بینگ بیتا۔ وت بینگ، پدا ہمے عدالت ءَ کہ بینگ شراب، وہ چیف جسٹس آف پاکستان ءَ وت زرتا۔ عدالت ءَ بینگ بیتا۔ یعنی مئے ایف I R بندگی غریبانی پرچہ بینگ بیتا؟ اے شراب یک وزیری ئیگا، وزیر صاحب ئیگا۔ انی اسلام آباد ءَ یک محلے ءَ بلائیں 20 منزلہ یک بلائیں یک بنگلہ یا اسلام آباد ءَ شی سپریم کورٹ ءَ کیس چلتا، شتوکا یک پلاٹے جنرل ئیگے، یکے ججی ئیگے، یکے بلائیں بیوروکریٹ ئیگے، یہ پورے جعلی بنتا، زمین سرکاری جعلی بنتا۔ سپریم کورٹ ءَ چارتا کہ اے وا اشتوکا ججانی زمین پلاٹ ءَ، جرنیلانی، اشتی ایشرا قانونی بکنے، ایشرا ریگولائز قانونی بکنے۔ نشلہ ٹاور کہ کراچی ءَ، اودا 100 فیصد غریب ءَ، گوشتے ایشی مسمار بکنے۔ اے سپریم کورٹ ہے۔ آ کہ جرنیل ءَ، جج ءَ، آئی ءَ قانونی بکنے، آ کہ غریب ءَ مسمار بکنے۔ اے قانون ہے؟ ایشی اوشا قانون؟ اے مئے عدالتانی فیصلہ ہے۔ پدا ہمشانی کہ ایف I R, انی مئے کئی بھی ایف I R, ہمیں گونڈو جنک بیت خلیل، بس بولے دامران خلیل، رامیز کی جنک بھی، اشی پتوا کوئٹہ ٹیمے اتکا گتا برتے، او اکدا اشی ایف I R, ما چتو یل دے، قانون ہچ نہیں، چتو یل بھی۔ وقتی کہ لاش زو شو ہمودا نشتہ، خصوصی جہاز تربت آرتے پدا یل داتے۔ قانون چتو تبدیل بھی؟ لٹ چکا۔ ایشا ڈنڈے گا۔ اور انشاءاللہ میں یہ کہ کوسٹ گارڈ گتگا۔ کوسٹ گارڈ و زام چتو یل بدیں غریبانی گاڑیاں یداراں۔ کسٹم ءَ مئے لانچ گتگا دا مردمانی گوادر ءَ۔ تیلا گو لانچ، اے لانچ کسٹم ءَ زرتگا، ایم ایس ءَ، ایم ایس ءَ زرتگا، برتگا کراچی ءَ۔ کراچی ءَ تیل لائنتگا، اشی نی برو گوادر ءَ۔ یعنی ادا چہ ادا تیل نہ لائنتگا۔ زرتا برتا کراچی ءَ، کراچی ءَ تیل زرتگا، اشی واپس برو گوادر ءَ۔ لانچ مئے گتگا، ایف I R کتگا، کسٹم ءِ حوالہ کتگا۔ پدا ہمے کہ گاڑیاں وت پیسرا بھی یا نان کسٹم پیڈ گاڑیاں، کوسٹ گارڈ ذرا نہ دا۔ تو اشی ءَ را ایف I R کنے، مطلب اشے تو غریب ءِ سرا بمباری کنگا ئے۔ آئی ءَ گاڑی نہ رسینی۔ وکیل بداری، آئی ءَ گاڑی رسی چتو؟ او پس کاغذ، گاڑی ءِ کاغذ نے۔ یعنی اکدا ظلم غریبانی سرا۔ انشاءاللہ مئے مطالباتانی توکا شامل ایں، ما بے حال نہ ایں۔ اگاں ما کدی تقریراں زیادہ زور ٹالر سرا دئیں، یک نقطہ ادا اود بی، شی مطلب اے نہ کہ ما مذاکرات باں، گپ باں، ما بے حال ایں۔ یا ما وتی چشیں توکا کشتا۔ سر 13 وانگ و نہ باں۔ کدی یکے سرا زیادہ زور دئیگ بی، یکے سرا زیات کم و کم گپ جنگ بی۔ بلے ما کہ ہمے کدا سئے و چار انگت گپ بیتگ، اے گاڑیانی گپ، بلکہ یک روچے پورا ہما کمیٹی ہمدا لہتے سنگت موجود ایں، پورا یک روچے گاڑیانی سرا شکار کتا کہ چتو یل بدے اشانا۔ کوسٹ گارڈ شتگ کرا شتگاں، ڈی جی کوسٹ گارڈ کرا، پدا ڈی سی کرا، پدا کمشنر کرا، پدا ادا اتکگاں، گاڑی والا من اشتگے راہ دئے، ما گاڑی والا دو سئے راہ داتا، آئی گوں ما ملتگاں۔ یعنی پورے روچے کہ طریقہ چی بی کہ اشانی گاڑی یل باں، پورے روچے کجا طریقہ یل باں اشانی گاڑی؟ انشاءاللہ شما مایوس مہ بے، وتی پاداں بدارے، شما دمبرتہ انا؟ اگاں پیسرا دمبرتہ بیتگے بی، مرچی مئے گوارا کہ ریلی کشتا، نی وھد شمئے دمبرگ برو۔ صحیح ہے؟ باید شما مرچی لوگا ہرچی را سلام بکن ساریا۔ محترم آیا گلاس آپ وارینی۔ او شما ایک کم تعریف کنگا، شما لوگیانی وجہ چی مرچی درت کے۔ آ ہمارا ہرچی دو بیتگاں، دوئیں را داتگنتے۔ من کہ ملے دے روگے تو شما مولانا دوئیں را داتگاں۔ دو را داتگاں۔ ہاں؟ سئے والا بھی سئے را داتگاں تے ہو۔ شما دمبرتگے؟ چہ دست کم بیتا۔ 60 والا ہمودا ہے۔ 60 والا ما تندور کشا نشتگ میرا۔ ہاں؟ قبرستان ہے؟ نشی قبرستان ءَ نشتگاں۔ اود میت ءَ منی جست آیاں۔ شما دم برتگے؟ دھرنا بلے ختم بی؟ بلے چلی؟ شما دست کسی چست نہ یعنی؟ ہاں؟ دمان دم برتے۔ شما چیزا شما گوششتا کہ دم برتے۔ دم برتگے۔ دیم والا میں لیڈر ان دست چست نہ تا۔ یہ خالی سرا سرے نہ۔ دم برتگے۔ یہ کرسی والے دست چست نہ کسی۔ نعرہ تکبیر۔ تیالا شما جست کن، اکدا اللہ مارا کامیابی دئیگیں۔ اے سجیں کامیابی ءَ ما کریڈٹ کیا بدیں؟ کیا؟ ہاں۔ اے سجیں کامیابی ءَ، سجیں ہمے قدم ءَ گوں ما بئیگیں، کریڈٹ اللہ ءَ گیں، کسی نہیں۔ اے سجیں اللہ ءِ واسطہ بھی جن بکنے نا۔ مستریں واہگ خوشی ءِ، اگاں چاپ بجن کسی واسطہ شخصیتے ءِ، اگاں انسان خوش بہ بی یکے ءِ، آ اللہ ءِ۔ ہر محنتے کہ انی ما شروع روچا چی کہ ما کدے کہ تحریک الحمدللہ مارا کہ دلانی توکا حوصلہ اور غیبی مدد۔ ما بھی ما گوشتے رے مولا فاضل چوک ءَ مظاہرہ ایں، سجیں شپا ما فون کتا مردماں کہ باندا خدا ءِ واسطہ بیائے۔ اتکا 10 مردم۔ بلے انی ما کسا فون کنگا نئے، ہزارانی مردم کئے، کئے آرگئے؟ ما؟ اللہ۔ یعنی اللہ مردمانی دلا مان کن۔ اللہ مردمانی دلا ترینی۔ اللہ مردمانی دل و دماغا آ یک لمحہ، حضور بھی فرمائنی کہ مردمانی دل اللہ دو چیر دیا اچانک چتو مردمانی دلا ترینی و انسان تبدیل باں۔ و پیسرا نوا سوبی کہ ڈی سی دفتر توکا پریشان بیتا، سجے افسر نشتگا۔ گوشی ڈی سی گوشتا، گوادر کے لوگوں کو کیا ہوا؟ اتنے نرم لوگ تھے، اچانک جذباتی ہو گئے۔ ان کی ماؤں کو لوگ گالی دیتے تھے، کچھ نہیں کہتے تھے۔ ان کی بہنوں کو لوگ گالی دیتے تھے، کچھ نہیں کہتے تھے۔ ان کے بزرگ چیک پوسٹوں پہ ذلیل ہوتے تھے، کچھ نہیں کہتے۔ ان کے ماہیگیر، ماہیگیران دریا توکا بیٹے، وہ وی آئی پی میں نقصی وی آئی پی کے دا اتکا کہ یک یداری شتا دریا، ای نیوی فورس شتا دریا تا لٹ جنا کو تارتگا کہ واجہ پیداکے۔ اے ماہیگیر بگوش انچو بیتا نہ بیتا؟ لٹ جنا کہ واجہ پیداکے۔ بلے نی ما چارے، شمے حالا نی عمران خان بہ دریا بند بی؟ آرمی چیف گوادرا بہ دریا بند بی؟ چارا پت شور یکی دریا بند بکن۔ اگر شمے توکا مئے شمے تا، اگر مئے شمے توکا غیرت آ، امیت آ، ما میرے دریا رہے۔ ہمے کدا آرڈر جاری کناں، عمران خان کئے؟ آ گوشی ڈی سی گوشتا کہ کیا ہوا ان کو؟ ہم ان کو سمندر میں مارا جاتا تھا، کچھ نہیں کہتے تھے، تو گالیاں دیتے، کچھ نہیں کہتے تھے، اتنے نرم لوگ، پانی کی طرح نرم تھے، مچھلی کی طرح یہ تھے، وہ تھے، بہت نرم لوگ تھے۔ کیا ہو گیا ان لوگوں کو؟ مر رہبر نہ بیتا، مئے رہبر بے غیرت بیتگا۔ گوشا انی پریشان ہے کہ چتو اے نرمیں مردم جذباتی ہیں چتو؟ اے سجے الزام منی جنگا سرا جنگا کہ اشیا جذباتی کتگا۔ شما دے وت جذباتی نہ؟ ہاں؟ انچو کہ واجہ شما ایم پی اے گوشتے کہ سجے کلی برائتا، اے وت پاد کا، اے مولانا یل دے۔ انی بھی اے قدوس بیزنجو ہمیں مئے شمئے واجہ حکم سرا ہے۔ انی بھی آئی ءَ را اطلاع ہے کہ تو در نیا، مردماں گوں مذاکرات مکن کہ خطرہ ہے واجہ انی واجہیا، خطرہ ہے واجہ انی واجہیا۔ بلے شما سرا قدوس بیزنجو بتچی، پورے بلوچستان بتچی۔ مئے وعدہ ترا قدوس وزیر اعلی ہاؤس توکا آئی سایا بند کنے۔ چے گوشی دانا؟ چوشیں قدوس بیزنجو ڈولے نااہل اور نالائق نے، جامع چہ زیادہ اے نااہل ہے۔ جب تک بلوچ تنگ رہے گا، جب تک ماہی گیر تنگ رہے گا، نہ جھکنے والا، نہ بکنے والا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ انشاءاللہ پشنبے روچا، باندا منگل ءَ، سہ شنبے، پدا چارشنبے، پشنبے ءَ مئے کوسٹل ہائی وے پنچ جاگہ ءَ بلاک بی۔ اورماڑے ماہیگیر پادا ہے، اورماڑے، اورماڑے ماہیگیر پادا ہے۔ شما مردماں گوشے بلاک کننتے؟ بنندے۔ پسنی ءَ۔ پسنی ءَ مرچی گوار ءَ ریلی بھی کشتا۔ اورماڑے ءَ ریلی بیتا۔ پسنی ءَ زیرو پوائنٹ ءَ پشنبے ءَ بلاک کنتا۔ بنندے سر والا۔ اے انچیں روچے لوٹاں۔ شما پشنبے ءَ سرے کراس ءَ بلاک کنتا؟ شما انچیں پلینڈ نندے۔ باقی انشاءاللہ آوتے اتل زیرو پوائنٹ ءَ مئے لیاقت کلانچی، آئی ءَ بگوشے۔ لیاقت کلانچی ءَ کہ گوشے اودا منگو پیر کجا؟ اب چوکی ءَ سجے ٹرک اوشتاتگاں، گوشتی ٹرکاں بہ با اتل ءَ ہائی وے ءَ بلاک بکن۔ پشنبے ءَ اودا بلاک بی، اورماڑا، پسنی، سربندر۔ او ہمے روچا من تو جنی آدم ءَ را نہ دے۔ ما شما انشاءاللہ رے اے کار ءَ بند کنیں۔ اے پورے کوہے ایکسپریس وے کارا پشنبے ءَ انشاءاللہ ما شما، بلکہ آ گوشاں بلکہ تصور ءَ کہ ترسگا۔ من کہ یکے کمنٹس داتگ سوشل میڈیا کہ گوارا دیما کنگا۔ شما چیلنج قبول ہے، گوارا دیما نہ کنے۔ وترا انشاءاللہ پنچشنبے ءَ ما رئے، انشاءاللہ اے سجینا شما تیار ہے انشاءاللہ۔ پشنبے روچا ایکسپریس وے کار بند بی، اتل زیرو پوائنٹ بلاک بی، اورماڑے زیرو پوائنٹ بلاک بی، پسنی زیرو پوائنٹ بلاک بی، سربندر زیرو پوائنٹ بلاک بی۔ بلے دھرنا ختم نہ بی ہو، دھرنا ہمدا جاری ہے۔ او مرچی پنجگورا بھی یک دھرنا شروع بیتا مئے حمایتا۔ مرچی ما کیچ ءِ سنگت گوشتا، کیچ ءَ بھی یک دھرنا ءَ وتی آغاز بکنے، آوتا برندے۔ و انشاءاللہ پورے بلوچستان، پورے پاکستان ءِ قافلہ بھی مئے کرا کایا۔ پادا ما دار انشاءاللہ۔ او باندا چہ و دگہ ڈیمانڈ ما کنگائے۔ نی 13 ڈیمانڈ نوا، 26 ڈیمانڈ با، 26۔ 26 ڈیمانڈ با۔ وتی ڈیمانڈ نی بنائے نے۔ ما اے ڈیمانڈ بھی ما کت کنے کہ میجر جنرل پیسرا گوادرا کرنل بیتا، مرچا میجر جنرل صاحب نشتا۔ اگر مئے مسائل حل نبا، مئے توہین بی، میجر جنرل صاحب آپ گوادر چھوڑ دیں، آپ چلے جائیں۔ نہ ڈلنے والا، نہ جھکنے والا، نہ بکنے والا۔ اے جان ہمارا، اے لیڈر ہمارا۔ نہ ڈرنے والا، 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 نہ جھکنے والا، نہ جھکنے والا، نہ بکنے والا، نہ ڈرنے والا۔ اے جان ہمارا، اے جان ہمارا، اے شان ہمارا، اے شان ہمارا۔ مئے پورے ضلع ماہیگیراں گوں گزارش ءُ اپیل ہے کہ پشنبے و جمعہ ءَ وتی دریایاں بند کنے۔ اور ضلع تاجر برادریاں بھی گزارش ہے، اپیل ہے کہ پشنبے و جمعہ ءَ وتی دکاناں، پورے ضلع دکانوں بند ببا۔ پدا ادا ریلی شکلا مارے پورے اشر باقاعدہ تحریری دے کہ جب تک مئے دھرنا چلگئے، چینیانی ہچ کار ادا گوادر مہ بی۔ با کار ادا نئیلے۔ جب تک مئے ادا دھرنا چلگئے، ما ادا نہ پی سی ہوٹل ءَ روگا کلے، نہ ادا وی آئی پی روگا کلے۔ ماشاءاللہ کس ءَ روگا نئیلے۔ پشنبے ءَ گڑا عملی جنگ شروع ہے میدان ءَ۔ ادا چہ پاد کائے، ادا پہ دھرنا ختم نبی۔ ہر جاگہ چاپا جنا کنے رہے، ادا دستے ادا، دستے ادا۔ او انشاءاللہ ما وت بھی سورے زیرو پوائنٹ ءَ بھی رواں، پسنی زیرو پوائنٹ ءَ بھی رواں، اورماڑہ زیرو پوائنٹ ءَ بھی رواں، ایکسپریس وے بھی بند کناں۔ مئے قیادت ءَ ادا بند بھی انشاءاللہ۔ ما چاراں مئے قدوس ءَ، قدوس بیزنجو تی نااہل ءُ نالائق حکومت۔ اگر ما اے ڈیمانڈ ءَ بکنیں قدوس استعفی بدے، قبول ہے؟ ہاں؟ ما انشاءاللہ کوشش کنیں آواران ءِ مردماں بھی کشگے تاکہ آ کمو غیرت بکن کہ منی مردم بھی گوشگاں جاؤے کہ بیزنجو صاحب، منی کرا ایمبولینس نے، من ایمبولینس سے بدے۔ من وتی مریض ءَ رکشہ ءِ سرا برگا آں۔ جاؤ ءَ لین ءَ، ہرچی جاؤ ءَ شتگ کسے؟ جاؤ ءَ لین ءَ۔ اینی مارک کا ترقی دا۔ تیزو، تیزو۔ تیزو، تیزو۔ نااہلوں کے خلاف۔ نااہلوں کے خلاف۔ ظالموں کے خلاف۔ ارے جرات ہے وہاں۔ ظالموں کے خلاف۔ ظالموں کے خلاف۔ جابروں کے خلاف۔ جابروں کے خلاف۔ انشاءاللہ ہمے مئے اعلان تھا۔ پشنبے ءَ تک انشاءاللہ مئے تیاری بی و ہمے کدا علاقہ مئے ماہیگیراں آ وتی مشورہ ءَ بکناں پشنبے جمعہ و تاجر برادری ءَ گوں ما بھی رابطہ کنیں برادری ءَ پشنبے جمعہ ءَ، انچو کہ دو پشنبے جمعہ گوستگیں مئے تاجر برادری ءَ مئے گوما بھرپور، مئے گوما کجا اے بس سچینانی ءَ۔ یار، ما ادا دھرنا منی وا چک سیر واسطہ وا نہ کہ منی حمایت کتگ ئے۔ او سچے قوم ءِ دکاندارانی ایں بھی، ماہیگیریں بھی، ہر فرد ءَ، چونکہ مئے ڈمپر مالکانا مرچی دو روچ ءَ سپلائی بند اعلان کتا، مرچی اتکگاں۔ اے یک بلائیں دچکے، یک بلائیں پیغامے آیانی واسطہ۔ انشاءاللہ پشنبے جمعہ ءَ فیصلہ۔ شمارا اے فیصلہ قبول ءَ؟ عمل درآمد کنتے؟ پشنبے صبح 11 بجہ شما سچے کائے؟ ریلی شکل ءَ رہے کارا بند کنے، تیار ہے؟ ریلی شکل عظیم الشان۔ انچو کہ ریلی اگر جنے آدم نے ریلی ءَ چہ کستر بیت نا، گڑا لوگا ما تو باید مرے۔ مرچی کندے ریلی بیتا، گڑا پشنبے ریلی انچے ریلی بی بی۔ گڑا ریلی شکل ءَ رہے، واجہ نے گوشے کہ جب تک مئے دھرنا چلگا اے، اے مئے گوما مذاق اے۔ جب تک مئے دھرنا چلگا اے، ما ادا نام نہاد پروجیکٹ، نام نہاد پروجیکٹ ما نہ منیں۔ اور کوشش کنیں کہ چینی یک چیزاں، چینی یک تحریرے لکھے، ادا چینی انجینئرز راہ دینے، دھرنا ءِ طرفا چی کہ جب تک مئے دھرنا چلگا اے، ژونگ ژانگے، ژانگ ژانگے، مئے دھرنا کار ادا مکا۔ اچھی چینی داک باز سنگت نوجوان نا، چینی تحریرے لکھے، دھرنا ءِ توسط ہزاراں مردم گوشگا اے کہ تو کار مکن جب تک مئے دھرنا چلگا اے۔ شمارا فیصلہ قبول ہے؟ اے مئے گوار گونڈو اوشتاتگا۔ اے ہمائے کہ the home foundation ءِ کہ کیمپ لگتا، ما شما خون داتا۔ ایشاں 150 الحمدللہ خون رستا۔ و اے مئے گونڈو ہمے شمے تعاونا کہ ہمے خون ءِ سرا ہمے براتے مدد و تعاونا گوادر ءَ چے ءَ؟ گوادر ءَ پوجیاں چلا و دگہ ہچ نہ۔ او دگہ ہچ نے، ہر جاگہ کلاش، ہر جاگہ برو کلاشنکوپ والا۔ ہر جاگہ برو ہمے اوشتاتگ۔ ہمے اگر شمئے تعاون مہ بی، مئے چک تکلیف نہ با۔ گڑا شما اے شکریہ ادا کنگا، شمئے شکریہ ادا کنگا نی اسٹیج آتکگا کہ ما دھرنا والانی، شمئے جلسہ والانی ما شکریہ ادا کنیں، شکریہ ادا کنتا۔ ما شمئے باز منت واریں، شمئے کہ مارا شما ہون دیتا، شمئے ما باز منت واریں۔ ما شمئے چتور لک منت وار، شمارا چتور شکریہ ادا کت بکنیں۔ شمئے ہون دیتا، مئے زندگی ءَ بچینتا مارا۔ دگہ ما زیادہ گوشت کت نہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما شمئے دیم ءَ چکی گپے آں۔ مارا ہون بدتا۔ ما ملے جلسے اتکگی گپ کنگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ما اتکگیں ہون مارا بدیتا۔ انشاءاللہ۔ شما ہون داتے، شکریہ ادا کنیں۔ السلام علیکم، منی نام خدیجہ محمد حسین۔ ما شمئے باز باز شکریہ ادا کنیں کہ شما مارا ہون داتا۔ ہرچی شما توکا خون نہ داتا، باید خون بدا، شمئے دیما آں کہ شان مئے شمئے مدد تے چکر ضرورت ہے۔ دیتا نہ دیتا؟ شاباش برو بیٹا۔ انی یک نوجوانے کہ مجید، کجے مجید؟ کلاہے گون تے من واسطہ بے حال نہ کتا۔ تو برے بے حال ہے نا، مذاق نہ کتا نا؟ مذاق نہ کتا؟ اے من انچے کلاہے پیش کنگے مجید۔ نہ با۔